السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا ہوسٹ عمران ملغانی۔ ناظرین گرامی، کجھ دیر پہلے حافظ طاہر خان قیصرانی دے بارے ہک ویڈیو کلپ جاری کیتا ڳئے۔ تاں جیڑھے نون لیگ دے حمایتی ہن، انہاں نے ایں چیز کوں شیئر کیتے کہ حافظ صاحب نے انہاں دے سوالیں دا جواب نہیں ݙتا، کلر آلی تے ڳئے ودے ہن حافظ صاحب۔ نہ وے اللہ تہاݙا تختہ کڈھے۔ حافظ صاحب تہاݙا ملازم ہے؟ حافظ صاحب تہاݙا کوئی ایم این اے، ایم پی اے لڳا رہ ڳئے جو تساݙے سوالاں دے جواب ݙیوے؟ مولوی، اوکوں آکھ تیݙے منہ دے اتے سنت رسول ہے۔ اگر تہاݙے کم نسی کیتے، او کوئی تہاݙا ملازم تھوڑی لڳا کھڑے جو تہاݙے کم کرے۔ جیڑھا جو ٹرڑا ٹرڑا اٹھے، حافظ صاحب تے سوال جواب شروع کر ݙتے نے۔ نہ او تہاݙا کوئی علاقے دا ایم این اے، ایم پی اے رہ ڳئے، تساں کوں ووٹ ݙتے ہن، کیڑھی بیس تے تساں سوال کریندے کھڑے ہاوے؟ ہک شریف بندہ اگر تہاݙے کول ووٹ منگݨ آئے، تاں تساں ولا ایہو اوندے نال سلوک کریسو؟ او مہمان ہے ایں ٹائم تہاݙا۔ تہاݙا کوئی ایم این اے، ایم پی اے کائنی رہ ڳیا جو تساں اوندے تے سوال کریندے پئے وے۔ ٹھیک ہے، باقی رہ ڳئی زکوٰۃ آلی ڳالھ۔ اوں ویلے منہ چا کے تساں خود ڳئے کھڑے رہندے وے، حافظ صاحب تہاکوں منت تے نہیں کریندا جو آؤ ساݙے کنے گھن ونڄو۔ اگر اوں تہاݙا بھلا کیتے، اوں ٹائم تساں بے یار و مددگار ہاوے، تہاݙے ایم این اے، ایم پی اے لڳے ہن تہاݙے کنے؟ ان پچھے نے۔ کݙیں حق دی ڳالھ کرݨی چاہیدی ہے۔ ٹھیک ہے، میں ویڈیو ہاں دے سڑے کنے بݨیندا پیاں، میں حافظ صاحب دی سپورٹ دے وچ نہ بݨیندا پیا۔ اوں ٹائم او وقت یاد کرو، جلے ادھ رات ویلے تہاݙے گھریں دے وچ آیا ودا ہئی حافظ صاحب، تہاݙے ٻالیں کوں کڈھدا ودا ہئی، پاݨی دے وچوں کڈھدا ودا ہئی، تہاݙی امداد کرویندا ودا ہئی۔ زکوٰۃ دے پیسے ہن، بھاویں جیڑھے وی ہن، تہاݙا پیٹ پلیندے ودے ہن۔ ٹھیک ہے، اے توں کہ نہیں بݨدا حافظ صاحب دے بارے، مطلب، تساں ایں طریقے دی ویڈیو لیک کیتی ہے۔ ٻئی ڳالھ، ویڈیو پوری تساں لیک کائنی کیتی۔ حافظ صاحب مطمئن وی کیتے، سارے سوالاں دے جواب وی ݙتے۔ حافظ صاحب دے جتنے وی تساں سپورٹر ہیوے، میݙی اے ویڈیو انہیں تک لازمی پہنچا ݙیو، ٹھیک ہے نا؟ اینجھے چھوچھے ہتھ کنڈے استعمال نہ کرو تساں۔ اگر مقابلہ کرݨے وے تاں ووٹ نال کرو حافظ صاحب دا۔ اگر اوندے وچ کوئی چیز ہے تاں لوگ اوکوں چاہندا پئے، ٹھیک ہے نا؟ ہݨے نال مطلب کہ تہاݙا پسینہ نکل آئے، بس تساں ہک ویڈیو کلپ دے اتے مطلب کہ اوکوں خراب کرݨ تے شروع تھی ڳئے وے۔ عزت اور ذلت اللہ دے ہتھ وچ ہے، ٹھیک ہے نا؟ ہݨ او وقت لڳا ڳئے، جݙاں لوگ ݙردا ہئی یا دھمکیاں کنے ݙر ویندا ہئی، ٹھیک ہے نا؟ حافظ صاحب نے ساݙے علاقے دی خدمت کیتی ہے، ݙینہہ رات خدمت کیتی ہے، جیڑھے طریقے نال کیتی ہے، ٹھیک ہے نا؟ فنڈ تاں انہاں کنے وی آندن، مݙی پیسہ تاں انہاں کنے وی آندے، لیکن اے اپݨے پیٹ پلیندن، ٹھیک ہے؟ حافظ صاحب جیویں وی کیتی ہے، غریبیں دی مدد کیتی ہے، ایں چیز کوں تسلیم کرݨا چاہیدے۔ ہر غیرت مند شخص ایں چیز کوں تسلیم کرے۔ اور ایں ویڈیو کوں وی حافظ صاحب دے جتنے وی سپورٹر ہیوے، اے میݙی انہیں لوگیں تک اے ویڈیو پہنچا ݙیو، ٹھیک ہے نا؟ ایں طرح دے چھوچھے ہتھ کنڈے استعمال نہ کرو۔ حق دی ڳالھ کیتی کرو۔ اوں ٹائم حافظ صاحب تہاݙے واسطے چنڳا ہئی، جس ٹائم تہاݙی امداد کریندا ودا ہئی، ٹھیک ہے نا؟ رات دے 12، 1 وڄے تک تہاݙے نال رہ ڳئے۔ او کݙے ڳئے ہن؟ آرام نال ستے پئے رہ ڳئے ہن اپݨے گھراں دے وچ، مزے نال۔ تساں ݙبدے پئے رہ ڳئے، جیویں وی تہاݙا حال ہئی، سڑکاں تے ستے رہ ڳئے وے۔ ایہو حافظ ہئی جیلے تہاکوں چیندا ودا ہئی، اپݨی گݙی دے وچ پیندا ودا ہئی۔ کیوں؟ اگر او پیسہ سٹے ہا نا، تاں ہݨ اپݨے الیکشن دے دوران پاوے ہا اتنا سارا پیسہ، اوں ٻہوں سارا پیسہ استعمال کیتے سیلاب دے وچ۔ اگر او چاہوے ہا تاں ہݨ وی تہاݙے ووٹ خرید سڳدا ہے، ٹھیک ہے نا؟ اوں ویلے او کیوں تہاݙا، مطلب کہ، تہاݙی مدد کریندا رہ ڳئے؟ صرف انسانیت دے ناطے تے کریندا رہ ڳئے۔ تساں اے صلہ صحیح نہیں ݙتا اوکوں، ٹھیک ہے نا؟ اے میں ویڈیو صرف حق دے اتے بݨائی ہے، باقی میکوں کوئی کہیں دی سپورٹ دی ضرورت کائنی۔